الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين محمد خاتم النبي وعلى آله وأصحابه الطيبين الطاهرين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين وقال رسول الله صلى الله عليه وسلم أشراف أمتي حملة
انتہائی واجب الاحترام علماء کرام بزرگان دین معززین علاقہ او زما غیرتمند جرتمند دلیر بہادر مجاہد موحد غیلور سنیانو مسلمانانو لونو ننلے لا تقریب دا قرآن کریم دا ختمونو حوالے سرا انعقاد پذیر دے او ستاسو پدے جامعہ کے دا سالانہ دستار فضیلت کانفرنس پا موقع باندے ستاسو دا ملاقات اور تاسو سر دا خطاب اور بیان کلو شرف ملاوش استاذ القراء زینت القراء فضیلت الشیخ حضرت قاری محمد آفتاب صاحب حفظہ اللہ و خصوصی دعوت او حکم باندے ستاسو دے علاقے تو دے مدرسے تا پڑھن بزل دا حاضر دو شرف ملاو شا او انتہائی حساس وقت دے دا قاری صاحب مبارک حکم دے ورنمان جماعت مسلوکیات و پبینا باندے فیلال موجودہ دا ٹیم بلزے چا سارا وعدہ کرے دا او کوشش پتائی چھے التزام او رسو لیکن قاری افتاب صاحب پما باندے حقونہ دی یو حق دا دے چھے زمان والد محترم قریب دوستے دوے حق دا دے چھے قاری صاحب معذور دے پستر کو باندے او زمان والد محترم صاحبم معذور پستر کو باندے او دادے معذور خیر او برکت دے او دا سچ بورے دا فیض او فیضان دادے معذور برکت دے او دانم چھ کنزے کے ناس کیو او پدے کم مدرسہ کیو پدے کم تازگاہ کی اللہ کا وعدے چھے دے زیت آلانن آواتم زمان روحانیت تازش ایمانی حلاوت و خوند ملاو شر دا وجہ دارا چھے دار اولیاء و مرکز باتے دے و دا اولیاء و مرکز دیم دا خبر زمانے عظیم ولی عظیم بزرگ استاذ العلماء محبوب الصلحاء زینت القراء حضرت مولانا قاری نور محمد صاحب مرحوم رحمت اللہ تعالی علیہ دادا ہی فیضان دے او دا اللہ رب العزت لاکھ لاکھ شکر دے جرب کائنات دادا ہی جانشین حضرت مولانا محمد قاسم صاحب دا اغی جانشین جن کرے دے و دا اغی ترسکا او خانقا او دا اغی دا مدرسہ الحمدللہ بدین باندے عبادہ دا اللہ دے ہمیشہ عبادہ سامنے زمان معزز سامنین دا قرآن کریم حوالے سارا دا دے پروگرام انعقاد او قرآن کریم اللہ رب العزت زمان استاد ہدایت دا پار آلے کرے عظیم کتاب دے قرآن علم دے قرآن بویا دا قرآن دانائی دا قرآن سمجھ دے قرآن اشیاری دا قرآن کی عزت دے قرآن کی عظمت دے قرآن کی بلندی دا قرآن کی انچائی دا قرآن نور دے قرآن رنا دا قرآن خائص دے قرآن خکلا دا قرآن نصیحت دے قرآن موعظت دے قرآن ناصح دے قرآن خیرخواہ دے قرآن مشعل راہ دے قرآن رہبر دے قرآن لارخود دے
قرآن زما استاد پارا پیغام صدق دے، قرآن صداقت دے، قرآن صادق دے، قرآن ناطق دے، قرآن گویا دے، قرآن بیان دے، قرآن مبین دے، قرآن مبین دے، قرآن بلاغ دے، قرآن تبلیغ دے، قرآن مبلغ دے، قرآن ذکر دے، قرآن خیر دے، قرآن خیر کثیر دے، قرآن حکیم دے، قرآن حکم دے، قرآن حاکم دے، قرآن فیصلہ کن دے، قرآن دا حق و باطل منز کے تمیز گل والا، قرآن فرقان دے، قرآن شرک و کفر جدا کل والا، قرآن ظلم و انصاف جدا کل والا، قرآن حیا و بے حیائی جدا کل والا، قرآن پاک و پلید کے تمیز کل والا، قرآن آیات دی، قرآن بینات دی، قرآن شفا دا، قرآن علاج دے، قرآن دقت حکمت دے، قرآن دقت بصیرت دے، قرآن کے زمان استاد دا دنیا و دا آخرت کامیابی دا، قرآن کے کامرانی دا، قرآن کے فوز دے، قرآن کے فلاح دے، قرآن کے نجات دے، قرآن کے دا دنیا و دا آخرت دا کامیابی راز پروت دے، قرآن زمان استاد پارا رانی گرے دا ہدایت فلسفہ دا، بیا ولی انوے ما چھ قرآن کریم زمان استاد پارا کریم دے، قرآن عظیم دے، قرآن مبین دے، قرآن مجید دے، ہاں قرآن کریم اللہ رب العزت زمان استاد پارا رانی گرے فیصلہ کن دے، قرآن کریم اللہ رب العزت رانی گرے پیغام دے، قرآن دا رب کلام دے، قرآن دا رب خبری دی، قرآن دا رب صفت دے، قرآن دا اللہ گفتگو دا، قرآن دا اللہ انعام دے، قرآن دا رب اکرام دے، قرآن پا امت باندے دا اللہ احسان دے، قرآن آئین دے، قرآن قانون دے، قرآن منشور دے، قرآن دستور دے، ولی قنر امان قرآن ضابط حیات، قرآن منشور حیات، قرآن دستور حیات، قرآن دا عرب انسانیت دا پارا اب حیات، قرآن ضابط دا، قرآن اسوارا، قرآن مقتدا دے، قرآن پیشوا دے، قرآن دا اللہ دا معرفت ذریعہ، قرآن اللہ دا نزدیکت ذریعہ، قرآن دا گناہ دا مغفرت ذریعہ، قرآن دا درجات و بلندی دو ذریعہ، قرآن اللہ دا نزدیکی دو ذریعہ، قرآن اللہ دا نزدیکی دو ذریعہ، قرآن زمان استاد پارا اللہ رب العزت دا زندگی دا انقلاب ذریعہ رانے کرے، قرآن دا امن ذریعہ، قرآن دا تبدیلی ذریعہ، قرآن دا بدلون ذریعہ، قرآن دا حیا ذریعہ، قرآن در سے حیا دے، قرآن در سے وفا دے، قرآن کے دا انسانیت بقا دا، قرآن کے دا انسانیت کمال دے، قرآن کے دا انسانیت عروج دے، قرآن کے دا انسانیت بلندی دا، قرآن کے دا انسانیت اونچائی دا، قرآن کے دا انسانیت کامیابی دا، قرآن کے دا انسانیت فوز و فلاح دے، پیا بڑے علمے ما قرآن کریم اللہ رب العزت زمان استاد پارا چرانے کرے پیغام دے، قرآن دا کائنات دا علوم مجموعہ دا، قرآن دا انوارات و برکات و خزینہ دا، قرآن زمان آقامہ دا نی دا مدھے قصیدہ دا، روایاتوں کے راضی دا دے کل کائنات علوم اللہ اسمانی کتابوں کی تھی، اسمانی کتابوں 104 پر روایت دی کر، 127 پر روایت دی کر، 313 دی اسمانی کتابوں علوم اللہ رب العزت سلور کتابوں کی تھی، تورات انجیل زبور قرآن سلور کتابوں علوم
اللہ رب العزت قرآن کی کلی تب کائنات علوم، اللہ قرآن کی کلی تب کائنات انوارات، اللہ قرآن کی کلی تب کائنات بیوسات، اللہ قرآن کی کلی تب کائنات معلومات، اللہ قرآن کی کلی زر خطیب پاک داس بے مر چلا قاریان سمرا بخت ہوتے دا حافظان سمرا سعادت مندے دا قرآن دا قرآن لسکن کی سمرا خوش قسمت علی تب کائنات علوم دا قرآن سمتے پیاما اوگا کر تب کائنات پرندات و علوم دا قرآن سمتے ماجھے اوگا کر قرآن دا قاری افتاب سمتے قرآن دا قاری سر اللہ سمتے قرآن دا مولانا تاسم سمتے قرآن دا مولانا اقبال سمتے قرآن دا مولانا حیات گل صاحب سمتے قرآن دا حافظ قرآن سمتے قرآن دا عالم قرآن سمتے قرآن دا مولانا قاری مرمانات مرحوم سمتے داقل شاکردان سمتے دا قاریان سمتے حافظان سمتے بخت ورد دا قاریان دا کائنات علوم الیکشن والا چه الیکشن او به لبیا و ما سره د انګلیش او دا خلک نه دي قوم وې مون سره منبر د انګلیش نه دا منبر وې مون سره قوم د انګلیش نه پاګه سیاسي ان پاز کې دا تر ما سره سبحان الله وې نو په د انګلیش مو کوي په ما خو زیات قاری سے مبارک حکم راغلی یہ دے شاید اندر بھی علاقہ دے وہ ماں پیان کو بیان کے دانگیوں نے کلا محبت سر سبحان اللہ سبحان اللہ مدہ مرشومہ نواز اچھک دے مشرام نواز کم دے یا با پکشتونو نوائے چھے پیدا مرشومہ نوائے بیا مشرام نوائے تیتا کر انشاء اللہ محبت سر سبحان اللہ سبحان اللہ قرآن دا کائنات دا علوم و مجموعہ دا ماوی دا کائنات علوم دا قرآن سنکی چرتا دا کائنات علوم چرتا قرآن دا حافظ قرآن سنکی قرآن دا قاری افتاب سنکی قرآن دا قاری افتاب سیب دا شاگردانو سنکی او بولا دا دیو سنی عظمت تا چرتا چرتا کائنات علوم جمع دی اگر کتاب دا قاریانو سنکی جمع دی عظمت کو گولے علامہ اقبال نہ تپوس کا علامہ اقبال وہی یہ راز کسی کو معلوم نہیں ہے کہ مومن قاری نظر آتا ہے حقیقت میں ہے قرآن دادا بسائر قاری سے قاری حافظ سے قاری مولانا سے قاری تو وہ دا زمان کلی اسی دن کے غریب سڑے دے دا کو قاری افتاب سے دے پستر کو معذور دے تدیم کلی باشن کرے تدیم ادرسی نمائن کرے دا کو زمان معاشرے عام انسان دے تو کوئی بدی تصور کوئے لیکن یاد ساتا اللہ میں بار ہوئی قاری نظر آتا ہے حقیقت میں ہے قرآن تتا پدی تصور مگورا جدا آم معذور دے پدی تصور مگورا جدا دا مولانا مولانا سے شاگر دے پدی تصور مگورا جدا مولانا قاسم سے دے دا اس پنگیر آرے دے دا کو زمان کلی اسی دن کے دے غریب گرانے سارا غریب قاندان سارا تعلق دے اللہ میں بار ہوئی قاری نظر آتا ہے حقیقت میں ہے قرآن دے چلتا پھرتا قرآن دے دار قرآن عملی کرتے دار قرآن عملی کرتے دار قرآن عملی تصویر دے دار قرآن عملی تصور دے دار قرآن عملی جامدہ دار قرآن عملی نمونہ دار قرآن عملی نقدہ دار قرآن عملی نشانہ دار قرآن عملی مجسم دے قرآن عزت پکا
دغه زړه والا قران دې دا جمعه کې قدرت دو والا قران دې دا په منبر بیانو دو والا قران دې سبحان الله تاسو سحر نه دا چل تا پر تا قران دې دغه په سینه کې دا قران دې دې کنه دې دې کنه دې اسمانوں کے سشے دے اللہ محفوظ بل عزت والا دے عصمت والا دے بلندے والا دے رفعت والا دے شان والا دے شوکت والا دے فضیلت والا دے منتبت والا دے رفعت والا دے شرافت والا دے ویرو والا ویلو محفوظ تا عزت والے ملا دے ناوے اگلے کے قرآن محفوظ دے سکاوت تا عزت ملا دے پیا والے علماء لوے محفوظ عزت والا اگلے کے قرآن محفوظ دے بس مقدر العالم سینا قرآن تا پارا لوے محفوظ دا قرآن دا پارا نوے محفوظ دا دا ار مولا سینا قرآن دا پارا نوے محفوظ دا دا قاری افتاد سینا مولانا زیر سینا مولانا قاسم سینا دا نئی سرینا قرآن دا پارا نوے محفوظ دی چھے نوے محفوظ کے قرآن محفوظ دے دا دی پسیلوں کے قرآن محفوظ دے او کما او تا باندې دې خلق احسان دې ما او تعالی او زما او ستا بچو له در په قران کې سبحان الله سبحان الله اے کنا پای اے دې قران والا قدر کې عزت او احترام کې او زکو کې حملۃ القران اولیاء الله په مقدس مکه اولیاء ګوره صلاحا گوئے افتیاؤ ازگیا گوئے پاکو پاکام گوئے راشد قرآن والا اولیاء بھی سکرے اللہ ہوئے حدیث قدسی نے پیغمبر خدا فرمائی اللہ فرمائی قرآن والا تا اللہ دوستان دی دچا دوستان دی دے پیس بکنوں کے اوپا دے نٹونوں کے گورے
سو کوئی زما آئیڈیل چدے شاہ رخ خان دے سو کوئی زما آئیڈیل سلمان خان دے سو کوئی زما آئیڈیل شاہد افریدی دے نو سو کوئی زما آئیڈیل بدر منیر دے سو کوئی زما آئیڈیل عمران خان دے سو کوئی زما آئیڈیل فلانکیر خان دے ڈنگے خان دے سیاسی ملانے میں سیاسی خبر کو مذہبی سڑے مغز مذہبی خبر لیکن آئیڈیل دیتا ہوئے پسندیدہ شخصیت پسندیدہ یہ زمان فلانکیر دے پکتے زمان فلانکیر دے پکتے اوزار خلق پن شکر لباس اسے جو رہے زدے زمانے اسے دیں کہ یہ زمان اڑیر سادکان نے اٹھولو لپن چھے اگر سنگا لباس اچھو لئی دے اسے لباس اچھے ولی ویدہ زمان آئیڈیل دیتا اچھے سندھ جامعہ چولی دے اسے جامعہ چاہیے اسندھ پیڑ شٹا چولے دے اسے اچھائی اچھے سندھ کئیہ چولی دے اسے اچھائی دے ہوئی دا زمان آئیڈیل دے دا زمان پسندی دا شخصیت دے زدہ دا پر نقشے قدم باندے سم مالا زدہ رفتار پن لا گئی گفتار پن لا گئی کردار پن لا گئی ماوے تا ارسرے سام دا پارا آئیڈیل منتقب گئی یاد ساتا سوچے تا چا او چا سرے محبت دے سوچے دا چا سرے محبت ساتھی اگر سرے پاپاسی المرد و معامل احبا قیامت پو رسپا سکرت کے شاہر خان پسی روانے سبادا سلمان خان پسی روانے سبادا بدر منیر پسی روانے سبادا شاہد افریدی پسی روانے سبادا کنٹوکر پسی روانے سبادا یو پسی یو پل پسی سکا آگئی سرے محبت دے جی ہاں سبادا عمران خان پسی روانے سبادا سپریال پسی روانے سبادا یو پسی یو پل پسی روانے لیکن تجاو حبت چے قرآن والا سر دے تیبا کیا حق پولت قرآن والا اولیاء سر چاچے دے سر محبت کنو چا سر محبت کنو چا سر محبت کنو ویلو والا ہوئے مفتی صاحب دا دوم رنو ایک شان دا دے معذور سر محبت اللہ سر محبت دے ماوے آو دا کپڑا دا بطول رومان اس کے معنی سو پا پہ بدن سپا تے سو پا پہ زی سپا زمانہ برا شی دا کپڑا با زڑا شی گندہ شی ڈیران کے با لڑا شی ددے کپڑے پہ قدر قیمت نہیں خوکا ددے کپڑے با دا قرآن کے لاب جوڑ شی پہ ایمان وے بے خلق سینے سارا لگے کرے وہ شنگو ایک کولے کرے ایک کولے بستن کو باندے دا برکت دا پارے دی کے دی ویلو والا وے مبتی صاحب کپڑے تا عزت والی ملاو دے ماوے کپڑے تا علق تا قرآن سارا کپڑے تا عزت ملاو دے تے بل رہیلو تا دے تا علق قرآن سارا لرگی تا عزت ملاو دے تالب تا علق قرآن سارا تالب تم عزت ملاو دے تالب تا علق تا قرآن سارا تالب تم عزت ملاو دے عزتم آن عزتنا دا قرآن تعلیم چھ پلا رضی اللہ دا اسبان پر عشقو تا وی چھ لار شے دا قرآن تعلیم تا پلا را مذر پر قرآن تعلیم تا پلا را دیر پارا کائنات تا پتا او لگی چھ دا قرآن دا تعلیم دا قدم دا پر عشقو دا وزر نا بہتر دے جی ہاں من والا ہم فقط والا اللہ چاچ قرآن والا سر محبت کو دو اللہ سر محبت تے قرآن علم والا سر محبت اللہ سر محبت تے قاری مقتاب سر محبت اللہ سر محبت تے مولانا قاسم سر محبت اللہ سر محبت تے تدید مدرسے سر محبت اللہ سر محبت تے تدید شاکرتانو سر محبت اللہ سر محبت تے قاریانو سر محبت من آتاهم فقط آتا اللہ اللہ وی اللہ اعلان کئی وی چاچے دے قرآن والا سر دشمنی کولا دا
شاہ سارا دشمنی دا شاہ سارا مت تب صبح پدے طول مسجد کی آپ پتیالا تک داس سوچتے چا لو کوئی چما کے داس سے تک او دا کچتے چ زدا اللہ سارا دشمنی تو دے چھ کولے چھ سو چتا واسہ تو کولے چھ اللہ سارا سو دشمنی کولے چھ قران والا سارا دشمنی چا سارا دشمنی دا اللہ چتا واسہ اللہ دا فقیر وینای دا ملنگ وینای دا درویش وینای پا دیوالی دا پیر وینای دا امیر وینای دا مولا وینای پا دیوالی کدا اللہ وینا منلو قابل دا کن بی دینا کی گو کنا کی گو دا اللہ وینا با منو کنا با منو ماوی زوت دو کا کی دیشو اللہ نا دو کا کی گی نا غلطی گی اللہ رب العزت وہ زما دوستان سوک دے قرآن والا او دے سارا محبت اللہ سارا محبت دے قرآن والا سارا دشمنی چا سارا دشمنی دا چا سارا او دا پبو مسلمانانو قرآن والا سارا دشمنی اللہ سارا دشمنی دا قرآن والا سارا محبت اللہ سارا محبت دے کیرے پسینہ لاس طرف پر کول کے عظم ہو کے اعلان ہو کے قرآن والا سرابا نفرت کو کا محبت ستا واسارا نفرت بکو کا محبت معصومان یو منٹی سال سے ٹھول معصومان سے اور ٹھول مشران کو آئے قرآن والا سرابا نفرت کو کا محبت ماشاءاللہ اچھا تواسارا قرآن والا سر با دشمنی کو کا دوستی مخالفت بے کو کا ملگرتیا دا خلق دا قرآن والا دی دا محض اللہ والا دی دا دا اللہ دا دین حفاظت والا دی مدرسی جماعتون با آبادو انشاءاللہ خانقاہون و تبلیغی مراکز با آبادو انشاءاللہ دینو دا مجاہدینو مراکزو تا با دعاگانے کو انشاءاللہ اخپل بچی با دا قرآن در سنو تا کینو انشاءاللہ او بالکل آخری خبر دا مدرسے دا جماعتونا دا زماو ستا پا دے تعاون چلی حکومتونا دا تعاون نکی او یو حکومتیم نکی دا نا چی یو حکومت کرے دے او بل پر خو دے دے 71 سالہ تاریخ کے دا پاکستان 71 سالہ تاریخ کے چہ دعویٰ سے شوے دے چہ مدرسے بندی کی حکومتوں بندی کرے دی وہ جوڑے کرے چہ دوازہ دیکھیں یہ حکومت بدنام نہ ار حکومت غلام اور دے اکثر وے کنے رہے من برنا مجبور ہوں نو چې دا یو چپړاسي نه شروع واچو د پولیس نه نو داغه نه بارا محرری مرزای دا مرزا نه بارا اډیشنل ایس ای چوی داغه نه بارا ایس ای چوی نو داغه نه بارا ډی اس پی نه بارا ایس پی ډی اس پی نه بارا ایس ایس پی ډی اس ایس پی نه بارا سی سی پی یو ایس ایس پی یو نه بارا ډی ای جی ډی ای جی نه بارا ای جی ای جی نه بارا چې ورشي وزیر اعلی یا نور داسې جنرالی کرنلی فلانی الګه دا ملک وزیر اعظم ته چا نه مجبور یاغه و زم پر بیا دا هغه بار موږ لا پتا نه لګی چا هغه بار سو خو چې سخت وخراشي هغه بار والا بیا تاون نه کوي چین عمر بار موږ دا غیر په ملګرتیا فخر کړو لیکن موجوده سخت حالاتو کې انڈیا سره چې سخت حالات راغله چینم دا بیان ورکړ یاره چې انڈیا چې کوم حمله کړی وه نو د دهشتګردۍ خلاف کړی وه دی کې انڈیا والا ملامت نه دی خیال دشته الکفر ملت واحده کفر ټول یو ملت دی بیا دا عوام دی بیا دا د عوامو ایمان دی که مدرسې آبادی دا عوام آبادی جماعتونه بابا دی
عوام آباد دے خانقاہوں نا مراکز آباد دے عوام آباد دے کدا ملک تے فام کئی دائے گئی تا ملک تا سراتاں تو حفاظت تا مارا قصر تا جاں مار کوئی مارو نا پر آشا بھام بلے دادا مسلمان تایا بیان دا مسلمانان دی بیا آوازو کی ہم فوج کے شانہ پا شانہ کرے گے او پکارم دا زمن فوج دے زمن ملک دے دے دفاع پا من فرض دا کھو با او دا اسلام مضبوطا قلہ دا لیکن مدرسی چی آبادی کری دی نو حکومتونو نو دی آبادی کری ماو تاو دے عوامو آبادی کری او پکارم نا چی دا حکومت احسان والے کا نا بیا بدر باندې غی خپل من مانای کوي بیا بدر ته اوس پکې دا کاوه دا پکې مکو او من آزاد او خود مختار دین دے من دا دین تابع یو د خلکو تابع یو وای مدرسې بابا دو کنه بابا ان شاء الله او دا ستاسو مدرسه دا ستاسو علاقه کې دا ستاسو بچی پکې سبق وای ستاسو صدقه جاریه دا ستاسو د آخرت د خکې دو ذریعہ دا دا مدرسہ بابا دا وے کنا بابا دا وے اللہ دے پدے خبر دا عمل کولو توفیق نصیب کی واخر جزاکم اللہ